سلام سنگتاں، چے حال شما؟ جوڑے وش ڈڈے؟ ما مرچی الہی تباہی ءِ انٹرویو کنگا آیاں کہ اے چنچو سالیں سروس کنگیں گاڑی۔ سلام علیکم سر۔ وعلیکم السلام گلزار جان۔ ڈڈے؟ وش؟ شکر اللہ پاک ءِ مہربانی احسان ہے۔ حالاں بدے، تو چنچو سالیں گاڑی سروس دیگا ئے؟ منا مرچی دوست تقریباً 23 سال من سروس کارا آں۔ 23 سال ہیں؟ ہاؤ دوست۔ اچھا، 23 سال ہیں۔ 23 سالاں تو استاد تئی اولی سروس کجا بیتا؟ کراسا، بل کراسا دوست۔ بل کراسا۔ بل کراسا بیتا من سروس۔ اچھا، تو اے سروس ءَ گیشتر تا زمستان ءَ گاڑی سروس دیگ مزہ کئے یا گرماگ ءَ؟ زمستان ءَ۔ زمستان ءَ سردی ہیں۔ ہاؤ، من سمجھا کہ پرچا کہ گرماگ ءَ برزا چہ گرم رچی۔ ہاؤ۔ اے گاڑیاں چیرا پترے، ایشان ڈیزل، آئل، گریس، سب کچھ۔ منی گردنا وغیرہ مغیرہ سرا ہر جگہ رچانا۔ ہاؤ۔ ما کہ ڈنا پدا کشاں شودان باں۔ ہاؤ۔ اے ہنچی گرمی دیاں کہ تو گشے پورا دوزہا اے۔ اچھا۔ ہاؤ، من سمجھا کئے نا۔ اچھا، زمستان کہ تو گاڑی سروس دے، آپ سرد نہیں، سوب سمال۔ تباہی ماشاءاللہ، بلے۔ ما پیسر ہانی گرماگ بھی 7 بجا کایاں سروسا۔ ہاؤ۔ زمستان بھی من 10 بجا کایاں۔ 10 بجا کائے۔ اچھا، تو اے سروس 23 سالانی توکا پدا دگہ کار کتا، اگاں اڈلا سروس کتا گاڑی؟ وشیں ہبرے تو جست کو۔ ما اے 23 سالانی توکا ما حیران ہوشتگا، مزدوریا منی سمجھا نیاتکا۔ ہاؤ۔ ما ہمے 23 سالانی توکا کہ سروس کارا آیاں۔ ہاؤ۔ ما گوادرا شتگاں، یک برے گوادرا سروس 9 ماہ پا کتا۔ ہاؤ۔ اودا تباہی کتا، آ پدا یل داتا۔ ہاؤ۔ دگہ 19 ماہ ما گوادرا پدا الگ۔ ہاؤ۔ ما رکشہ گپتا زرنج۔ ہاؤ۔ نہ سیمنٹ میمنٹ وغیرہ مغیرہ تباہی مان کنا۔ ہاؤ۔ 19 ماہ ما ہمے کار کتا۔ زرنج کار کتا۔ اور پدا ما چارے انگا منی سمجھا نیات۔ ہاؤ۔ پدا بلا اتکاں۔ بل کراسا بیتا بن سر پدا اتکاں بلا۔ انی تقریباً 9 سال بی منا۔ ہاؤ۔ ما اے ولی باغ ءَ ادایاں۔ اچھا، اے کہ انچو نشتگاں، ہمے جاگہ نشتگاں۔ 9 سال ایں دائے۔ 9 سال ایں۔ تباہی منی سمجھ شری وڑی کہتی دوست۔ استاد، ترا گیشتر کجام گاڑی سروس کنگ مزہ دا؟ گاڑی دوست کہ منا درستاں چہ پیسر، پیسرا مئے کرا 2000یں گاڑی بیتا۔ ہاؤ۔ آئی من مزہ اتکا۔ 2000؟ ہاؤ، بلے چونکہ ہنی مئے کرا 2000یں گاڑی نیستیں۔ ہاؤ۔ ہنی ڈبل ڈور۔ ہاؤ۔ ڈبل ڈور گاڑی ہستیں۔ ہاؤ۔ اشی سرا من مزہ آئے دا ہوا۔ سروس کنشے مزہ اشی ہم سروس دیگا بزاں اے لوگ تباہی کڑائی گوشتی ورگا ایں۔ اچھا۔ زرانے ہوں تباہی وڑ گراں اور شودانے ہوں تباہی وڑا۔ الہی، تا گڑا ڈبل ڈور بعد دے کجا گاڑی گیشتر مزہ دا سروس کنگا؟ گپ گلزار جان، چہ تو چیر نہ انت۔ خبر اش کہ ما ماشا دم برتا۔ گاڑی سروس دم برتا؟ ہاؤ، دم برتا۔ نی ما پیر مرداں کماشاں۔ ہاؤ۔ نی گاڑی منی سمجھا نہ۔ پیسرا ما 22 گاڑی، 25 گاڑی یکے روچا ششتا۔ ہاؤ۔ مرچاں الہی تباہی شش ہپت گاڑی ءَ گیش ششت نہ کن شر۔ پیسر 25، 24، یعنی کہ ششتا ہم ایزی، ایزی ششتا ہم روچ۔ شش گاڑی یعنی کہ جند ہے نہیں۔ جند ہے نا تباہ ہاں۔ ہاں، چو من نام تباہی، ہمے وڑا تباہ ہاں۔ اچھا، دگہ جستے۔ استاد تو شاید من ہمے بگوش، تو انچو سال سروس دیگا ہے، تو شاگرد ہک تی جاہ گپت بکن؟ انا۔ من کرا چہ نہیں۔ تئی کرا چہ نہیں؟ من کرا چہ بالکل نیست۔ اچھا۔ اے واسطہ نیست کہ منی گونڈو ہرچی بیتگا۔ ہاں۔ اوف، چی بگوشاں، کچھ سمجھا نہیں۔ البش بارود کنے کچھ سمجھا اتکا انگا۔ ہاں۔ البش بارود کچھ سمجھا اتکا۔ گلاب قاضی بیتا، تباہی بیتا۔ ہاں۔ ہستے۔ ہاں۔ بلے سروس کار نہ کن۔ ہاں۔ البش کے انی کار کت نہ کن، موٹا ہیں کمو۔ ہاں۔ ما ہونی کماشاں سروس کار نبی شرنگ نبی۔ اچھا، نبی۔ نی بی ٹہینت کناں، بلے سولوشن ہم اتکا ختم کت نہ کناں، تباہی کت نہ کناں۔ اچھا، تو بلاہیں مزنیں گاڑی سروس دارا، دا ٹینکی، ڈمپر، ممپر۔ کار، ٹانکی، انگا بلڈوزر، بیتا تا کمپنیانی بیتگا۔ ہاں۔ داتگا پول۔ اور دگہ کہ ہستے کہ ہمشے سامان براں کارشاں چیوشاں گونڈوا۔ کچھ سمجھا نہ تے اڑے۔ ڈیمپر گوشاں تے چیوشاں تے دکان والن سامان کارا چیوشاں ٹرک۔ ہاں، ٹرک۔ یہ ہوں تک داتگا شر۔ سروس ہم نام الہی تباہی چیا نام ہے۔ ہمیں سروس ہچ نہ لے۔ ہچ نہ اشتا ہوں۔ کچھ سمجھائے گئے؟ آئے گئے سمجھا۔ بس یک گاڑی سروس کنگا چچو ٹائم جنے تو؟ گاڑی سروس چچو ٹائم جنا؟ ہاں۔ گاڑی قسم قسم میں کہتے ہیں دوست۔ اچھا، نارمل گاڑی بھی۔ نارمل کرولا ہیں۔ ہاں۔ 20 منٹ۔ 20 منٹ یعنی کہ؟ 20 منٹ بلے شودانے گھنٹہ یہ پارک بھی۔ اچھا، گھنٹہ یہ 20 منٹ ہم شودانے گھنٹہ یہ پارک بھی۔ کہ صفائی وغیرہ مغیرہ میں سسٹم انگو۔ زمباد تو سروس داتا۔ زمباد ہے نا مرچی سے انی۔ الہیہ روکوی سروس داتا روکوی۔ 3000 کلدم سنگ داتا، 3000۔ چونا سروس ریٹ چکو ہیں؟ 1500۔ تو یعنی کہ وتی انچیا گرے کو تباہی آ۔ بالکل گران تباہی نام ہے چیا۔ تباہی۔ سائیکل سروس دگہ چچو ٹائم جنے تو؟ سروس گا سائیکل گا نا۔ آؤ۔ یا ملٹی شی آپ جن کم جنا۔ آؤ۔ یا ملٹی لگی بلکہ 40 سیکنڈ ما سائیکل آپ ہی جنا۔ آؤ۔ 40 سیکنڈ۔ آؤ۔ تقریباً 5 منٹ گونڈو شمپو جنتے۔ آؤ۔ اور پدا دگہ 5 سیکنڈ مچ آپ ہی جنا۔ آؤ۔ موٹر سائیکل ہبرا ہے نا۔ آؤ۔ 5 سیکنڈ موٹر سائیکل آپ ہی جنا۔ آؤ۔ آپا چے پاد۔ آؤ۔ شمپو من دی کتا۔ آؤ۔ آ کسے گوشی ٹیلے بجا۔ آؤ۔ وہ 20 سیکنڈ گئے ٹیل۔ آؤ۔ اگا مجان۔ آؤ۔ گڑا من ڈنڈا کشانے دگہ 5 منٹ گونڈو صفائی کن۔ یہ موٹر سائیکل ہبرتا ہو۔ سائیں گاڑی ہے بتا کہ گاڑی ہے تو چٹی میں جنے ہمیں شمپو ممپو۔ بروبر۔ سب سے پہلے تو فرض کن منا کلوزری دیما کپ منی۔ آؤ۔ 7 منٹ ہی ما گوات جنا تو سب سے پہلے گوات جنا۔ سب سے پہلے گوات جنے۔ ہاں، تو کے گوات جنا۔ ہاں۔ 7 منٹ گوات میں بند کو۔ ہاں۔ آپ جنا گاڑیاں مکمل، گاڑی آپ جنا مکمل نیم گھنٹے، آدھا گھنٹہ۔ ہاں۔ آدھا گھنٹے میں آپ جب تک گونڈو بلے شمپو جنانے۔ تو آپ جنانے گونڈو شمپو گونڈو جنانے۔ شمپو جنانے۔ ہاں۔ تقریباً 40 منٹ من گو آپ کو شمپو گونڈو امراہی رو۔ ہاں۔ دگہ آپ جنک شمپو حالے 10 منٹ ہمیں کلوزر یکیں گاڑی ہیں۔ ہاں۔ 10 منٹ اسی ٹیل جنک کہتے ہیں، دگہ ٹیل جنت چیرا۔ مشین تیل سدے۔ مشینی تیل دو قیمت 600 قدر بالا ملی تے۔ اے تیل اچھی بس جنا گاڑی آ۔ اے واسطہ کہ گاڑی زنگ مبی۔ اچھا، زنگ مبی۔ گاڑی زنگ مبی شر رنگ۔ ہاں۔ ہاں۔ آتے ڈیزل جنتی۔ ڈیزل جنتے واقعی۔ ہاں۔ اب پاگلیں مردماں کہ ڈیزل ربڑا نقصان دا۔ اچھا، ربڑا نقصان دا۔ ربڑا ترکی نہیں، مکمل۔ مچا ڈیزل سسٹم نیست۔ اچھا، ڈیزل نہیں۔ نیست ہے کہ تو ما گپا مکمل کن، پیسے گپا مکمل کن۔ خبر ہچے ہمارا شمپو 40 منٹ تو کو شمپو جان پتہ شمپو گو آپ ہم جات۔ آؤ۔ آپ میں بند کوت۔ آؤ۔ دگہ 10 منٹ شی گاڑی چیرا میں ٹیلے جنا۔ آؤ۔ ٹیل جات۔ دگہ 20 منٹ الگ۔ دگہ ڈنا گاڑی روت کہ سائیڈا پارک بھی۔ یعنی کہ چھالا چیر کنی ہے، جہلا بری ہے۔ بالکل صحیح جواب۔ آؤ۔ اودا دگہ 20 منٹ صفائی واسطہ لگی۔ 20 منٹ صفائی لگی۔ انگا تو گوشے، انگا ایلوک من دگہ تئی واسطہ تباہی کنا۔ تو گوشے فرض کن ایلوک تو کٹ شمپو ٹیلے بجنے۔ ہاں۔ من گوشاں دگہ 20 منٹ بدے اڑا۔ بلے ہنچو کہ تو نی مدد تا بکنے تو۔ یعنی کہ یک گاڑی ہے تو شوقیں وڑیا سروس بکنے گھنٹہ نیم جان۔ عزت۔ شاید وڑیا۔ عزت۔ یک گھنٹہ نیم بالکل صحیح جواب۔